البنات كي دايرين؟ لاباس عليكم، نتمنى تكونوا بخير ومرحبا بكم مره اخرى في القناه ديالي وصفات امل. اليوم ان شاء الله غادي نقدم لكم كوجبه عشاء طاجين ديال الدجاج بالخضر. كيجي شهوه منه، سهل التحضير والمكونات بسيطه جدا. خليكم معايا باش نتعرفوا على طريقه التحضير والمقادير. Bonjour mes amis, mes chers abonnés, je vous souhaite la bienvenue dans ma chaîne Wasafat Amal. Aujourd'hui, j'ai décidé de vous faire pour le dîner un tagine au poulet et légumes. C'est une recette comme toujours facile à réaliser. Restez avec moi pour connaître les ingrédients et la réalisation. بالنسبة للمقادير، هنايا غادي نحتاجو الأفخاذ ديال الدجاج بطبيعة الحال اللي كيكون منقي ومغسول مزيان، والمقادير كيبقاو على حسب عدد الأشخاص. On aura besoin des cuisses de poulet bien lavées, bien nettoyées et la quantité selon les personnes. جوج بصلات مسطين مشلضين، 2 oignons moyens hachés، جوج معالق كبار ديال المعدنوس مفروم، 2 cuillères à soupe de persil haché. غادي نحتاجو الزيتون الأخضر بلا عظم، des olives vertes dénoyautées، ثومة مقطعة إلى دوائر رقاق، دو لاي كوبي أون فين غونديل، جوج مطيشات محكوكين، دو طومات ميكسي، زلافة كبيرة ديال الجلبانة، أن كغون بول دو بوتي بوا، وزلافة كبيرة ديال الخيزو مقطع على حسب الرغبة، أن كغون بول دو كاروت كوبي سولون لو ديزير. وبالنسبه للتوابل غادي نحتاجو الملحه والبزار، مسك الجبير، الخرقوم والاعشاب المنسمه. اي بارابور او زيبيس، اون اورا بيزوان دو سيل، دو بوافر، دو جينجومبر، دو كوركوما، انسي لي زيرب دو بروفونس. وبطبيعه الحال غنحتاجو الزيت انسي لويل دو. هنايا في المرحله الاولى غادي ناخذ الافخاذ ديال الدجاج كما كتشوفوا معايا، او اطراف الدجاج، وغادي نشكلو ثقب. غادي نديرو ثقب من الجهتين كما كتشوفوا معايا في الفيديو، وغادي نوضعو بداخل الثقب شرائح ديال الثوم اللي ذكرت قبيله في المقادير، شرائح اللي كتكون رقيقه ودائريه، كيعطي الدجاج النكهه ديال الثومه من الداخل، كيعطيه واحد البنه زوينه بزاف، الطريقه زوينه بزاف. وغادي نبقاو على الطريقه حتى كنكملو الكميه كامله اللي عندنا ديال الدجاج. Dans la première étape, on va piquer les morceaux de poulet ou bien les cuisses de poulet à l'aide d'un couteau pour faire des trous. Et ensuite, on va insérer les tranches d'ail que j'ai citées tout à l'heure dans les ingrédients. Il faut que ça soit fine, des rondelles fines. Et on va rester sur cette façon-là jusqu'à finir tous les morceaux de poulet. هنايا من بعد ما كيسخن عندي الطاجين، غادي نوضع القليل من زيت المائده، تقريبا واحد جوج معالق كبار ديال زيت المائده. وغادي نوضع ايضا اطراف ديال الدجاج او قطع الدجاج باش يتقلاو. après avoir réchauffé le tagine, on va mettre dans les environs de 2 cuillères à soupe d'huile de table et on va disposer les morceaux de poulet dedans. غادي نزيدو من بعد على القطع ديال الدجاج الملحه والعطريه اللي ذكرت قبيله في المقادير، البزار والخرقوم ومسك الجبير والاعشاب المنسمه.
وغادي نقلبوا الدجاج ديالنا حتى كيتشرب ديك القيمه. On va ajouter ensuite au morceau de poulet le sel ainsi les épices que j'ai citées tout à l'heure dans les ingrédients, le poivre, le gingembre, le curcuma ainsi les herbes de Provence. Et on va essayer de tourner les morceaux pour qu'il absorbe bien les épices. من بعد ما كيتقلى عندنا الدجاج غادي نقلبوه مره اخرى. On va faire tourner les morceaux de poulet après les avoir sautés dans le tagine. ومن بعد غادي نزيدو مطيشه محكوكه. Et ensuite on va ajouter les tomates mixées. وبالتالي غادي نزيدو البصله مشلطه والمعدنوس. Et après on va ajouter les oignons hachés ainsi le persil haché. هنايا غادي نوضعو خيزو ديالنا بهالطريقه هذه كما كتشوفوا معايا طريقه دائريه. وغادي نوضعو الجلبانه في الوسط وفي الجوانب كما كتشوفوا معايا في الفيديو. On va disposer les carottes tout autour du tagine, comme vous voyez dans la vidéo. Et ensuite, on va disposer les petits pois au milieu, ainsi les côtés. غادي نرشو الخضرة ديالنا بالمعدنوس. ومن بعد غادي نزيدو الزيتون الخضر. On va saupoudrer les légumes avec le persil haché et à la fin on va ajouter les olives vertes dénoyautées. هنايا قبل ما كنسدو على الطاجين كنغلفوه اولا بالبابيي دو كويسون كما كتشوفوا معايا ومن بعد عاد كنغطيو عليه باش هذيك لافابور كترجع على الخضره وكطيب دغيا. كنخليوه يطيب على خاطرو ونتلاقاو ان شاء الله باش نشوفوا الشكل النهائي ديالو. avant de fermer le tagine on va couvrir de papier sulfurisé pour que les légumes cuisent rapidement et on va le laisser cuire tranquillement et on se rend compte pour voir le résultat final. هذا هو الشكل النهائي ديال الطاجين ديالي من بعد ما طاب. كما كتشوفوا الخضره طايبه مزيان والشكل ديالو جميل جدا وكيشهي والطريقه مبسطه يعني ما كتاخذش لكم الوقت بزاف. نتمنى الطاجين ديالي ديال اليوم ينال الاعجاب ديالكم. كيف العاده ما تنسبخلوش عليا من اللايكات ومن الاشتراكات وتبارطاجيو لا فيديو وما تبخلوش عليا ايضا بالتعليق ديالكم الزوينه. والى فيديو قادم ان شاء الله مع وصفات امال وشهية طيبه. Et voici le résultat final du tagine que j'ai préparé aujourd'hui pour le dîner. Comme vous voyez, tout est bien cuit. Le tagine c'est vraiment facile à le faire, c'est pas compliqué. J'espère que ma recette d'aujourd'hui vous apporte entière satisfaction. Comme d'habitude, n'hésitez pas de vous abonner à ma chaîne, de faire un like à la vidéo, de partager avec la famille et les amis. Et n'oubliez pas les commentaires. Et à la prochaine dans une autre vidéo avec Wasafat Amal et bonne dégustation.